گلیں راج ہر کجا شاد و گل باتے، کدی ہم وتی زندگ ءَ سکی و سوری مہ گنداتے۔ گلیں چاروکاں، انچو شما گندگ ءَ ما یک گٹی ءِ توکا اوشتاتگیں، اے شاہو ءِ گٹ ایں، اے شاہو ءِ گٹ ءَ مشہور ایں۔ اے واسطہ کہ ادا بلوچ راج ءِ نمیرانیں بامرد شاہو ءَ گوں وتی برازک تلانگ ءَ گوں ترک لشکراں جنگ داتگ و ہمدا شہید کنگ بیتگ، ہمے کوہ ءِ سربرا آیانی قبر و مانش استاں۔ شما بلوچی تاریخ توکا باز ونتہ شاہو بابتا کہ شاہو جگین ءَ چہ اتکگ یک مردکائے بیتہ، گڑا اودا جگین ءَ ایشی سرا استیں ترک ءِ پوج ءَ ارش کتہ، یعنی کہ آئی سرا حملہ کتگی، گڑا اودا چہ اے استیں سر جنان و پاد جنان کول بلوچانی اتکا، اے جاگہ استیں پشکن ءِ و گنز ءِ درمیان پسو گوشنتے۔ اے شاہو ہمدا اتکا، آخری شاہو ءِ آخری منزل ہمدا بیتا۔ شاہو ءِ بہرحال مورچہ باز زبردستیں جاگہے بیتا، بلے ترک ءِ پوج تقریباً شاہو ءَ چہ کمو تیار تر بیتا کہ شاہو سئے نفر بیتگ و ترک ءِ پوج باز بیتا۔ آئی ءِ بہرحال مقابلہ باز وشیں طریقے ءَ کتا۔ اے جاگہ کہ شاہو ءِ گٹ گوشاں، اے جاگہ گوں ہمے قصہ بندوکیں کہ ادا شاہو نامیں مردے چہ روکپتی بلوچستان ءِ قبلہی دمگاں کہ اودا آ جاگہ جگین گوشاں، تو جگین ءَ چہ کسے آ ادا اتکا، آئی ءَ ترک ءِ لشکر رندا کپتگاں۔ تو آ ترک ءِ لشکر ءِ و آہانی معاملہ چے بیتا، اے بارہ ءَ کسے ما بازیں پٹ پول کتا۔ تو آ ہمے گوشاں کہ ترک ءِ لشکر ءَ چہ آ دمگ ءِ بلوچاں و وتی جہمننداں گٹو مالیات لوٹتا۔ تو شاہو ءَ کسے گٹو مالیات دئیگا چہ انکار کتا، آئی ءَ گوشتا کسے ما گٹو مالیات نہ دیاں وتی زمین ءِ سرا۔ تو ہمے معاملہ ءَ کسے اودا چہ ترک ایشی ءَ کسے رندا کپتگاں یا کسے آئی ءِ پشتا بیتگاں، دانکہ آ اتکا کسے ادا اے گٹ ءَ۔ تو اے گٹ ءِ تہا آئی ءَ پناہ زرتا۔ دگہ چوشیں جاگہے آئی ءَ دست نہ کپتا کہ آ اودا پناہ بزیری، پرچا کہ اے گٹ سئے نیمگا چہ بند بیتا۔ ایشی ءَ بس یک راہے بیتا کہ آ سر کپگ ءِ راہ بیتا یا ہمے گٹ ءِ تہا روگ ءِ جاگہ راہ بیتا۔ تو آ راہ کسے شاہو ءَ بستا۔ و ترک لشکر کہ پدا اتکا، گڑا کسے ترک لشکر ءِ و شاہو ءِ مقابلہ بیتا۔ گوشاں کہ تا باز روچ ءَ جنگ بیتا۔ و اے جنگ ءَ کسے اگاں چہ شاہو گوں وتی ہرزتک تلانگ ءَ و دگہ گوں وتی چک و مردماں جنگ بیتا، بلے یک حسابی ءَ کسے اے جنگ ءَ شاہو ءَ پروش نہ وارتا، بلکہ ترک لشکر ءِ مزنیں کسے کساسے آئی ءِ لشکر و آئی ءِ سپاہی جتگاں۔ و ترک لشکر ءَ اگاں چہ شاہو جتا، بلے مزنیں تاوانی ءَ چہ رند کسے آئی ءَ شکست دات شاہو ءَ۔ شاہو ءِ شیری و دلیری ءِ قصہ چوناہا نامدار ایں، بلے شاعر گوشی شاہو یک شیرے، شیرتریں مسکانی تلانگ۔ تلانگ ءِ بارہ ءَ اے گپ مشہور ایں کہ گوں ترکاں آئی ءَ گوں شاہو ءِ ہمکوپگی ءَ پہ مردی جنگ داتگ۔ اول ءَ وت تلانگ ءَ کمان ءِ چکگ پول نہ داتگی، گوشتگی عیب چہ باسکان انت، کمان تیر نہ بارت۔ بلے وہدے جنگ گرم تراں بیتگ، گڑا گوشاں کہ تلانگ ءَ و شاہو ءَ ہردکانی یک تیرے ہم چہ کمان ءَ کزا نہ شتگ۔ اے گپ ءَ ہم جناں، وہدے ترک لشکر ءِ سپاہیگ تاپگانی سرا پہ وت نان پچگ ءَ بیتگاں، گڑا شاہو و تلانگ ءَ انچش پہ ٹک کمان چکتگاں کہ تیراں چہ تاپگ ءِ سرا نان چست کتگ و جالا دور داتگاں۔ وہدے تلانگ ءَ زانتگ نی ما اے جنگ ءَ ترک لشکر ءِ دست ءَ کشگ بئیں، گڑا گوشاں کہ آئی ءَ چہ شاہو ءِ بگ ءَ 100 گچینی اشتر ءِ پاداں میہ ٹکتگ و ہما اشتر لنگ کتگاں، تاں مئے کشگ ءَ پد وہدے ترک مئے مال ءَ رومبیننت و برگ ءَ بنت، گڑا اے اشتر گوں آیاں شت مہ کننت، ہمداں بلوچیں مردی ءِ کار ءَ بیاینت۔ شاہو و تلانگ ءِ شہیدی ءَ پد مال شنگ و شانگ بیت و ترک لشکر پہ مال ءَ مان رچیت۔ شاعر گوشی، ہپتمی سہب ءَ شاہو گوں ہوناں لیٹتگ۔ چہ شاہو و تلانگ ءِ شہیدی ءَ پد ترک لشکر شاہو ءِ مال ءَ رمبیننت و پہ وتی دیار ءَ رہادگ باں، بلے اے سوب پہ ترک لشکر ءَ پروش وارتگیں سوبے بی۔ چونا شاہو کہ قبلہی علاقہاں اودا جگینا چہ در کئے دا ادا کئے، اے شاہو ءِ گٹ کہ اے جاگہ پیشکان ءَ، تو اے درمیان ءَ کسے یک بلاہیں روٹے کہ آ روٹ ءَ مارا ہر جاگہ کسے شاہو ءِ نشان دست کپا۔ دشتیاری ءِ یک علاقہ ءِ نام تلانگ ءِ، ایشی ءَ چہ دیم کسے لاشار علاقہاں و نیکشہرا و کسرکندا، اے نیمگا ہر ہمے روٹ ءَ کہ شاہو ءَ سفر کتا دا ادا اتکا تو مختلفیں جاگہ ءِ نشان مرچیگا تک دست کپاں۔ جاگہے جاگہے کسے آہانی پدانی نشان استاں، پد و رند استاں۔ جاگہے کسے آہاں بنجل کتگ و منزل کتا، ہمودا نشتگاں، ہما جاگہ چونکہ تلانگ ءِ، تلانگ شاہو ءِ گوارزتک ءِ، پدا تلانگ دشتیاری علاقہ ءِ، ہمائی نام ءَ چہ نام کپتا۔ پدا کسے کائے دیمترا ہر جاگہ کسے دشتا علاقہ، ہر جاگہ کسے آئی ءِ نشان و پدرند مارا دست کپاں۔ چونکہ پلیری نیمگا یک جاگہے استیں ترک جمپ، ترک جمپ ہم گوشاں کہ ادا کسے ترک لشکر اتکا و آ کسے یک یک سنگے دور داتا وتی لشکر بازی پیش دارگ واسطہ، اے ہمے لشکریں کہ شاہو ءِ رندا کپتگاں یا شاہو ءِ پشتا اتکگاں۔ تو اے ہر جاگہ ما گندیں کہ اے ترکانی نشان یا شاہو ءِ کسے ہما روٹ کہ شاہو استعمال کتا، اے نشان مارا اے راہ دست کپاں۔ شاہو چہ بلوچانی بامرد ہمل ءَ پد دومی مزنیں نامے کہ آئی ءَ گوں ڈن ءُ دری طاقتاں جنگ داتگ۔ چوناہا مئے راجدپتری بامرد گیشتر وت ماں وت جنگ ءُ کوش بیتگ انت۔ شاہو پہ بلوچاں مزنیں نامے، بلے بدبہتی ءَ دیما آرگ نہ بیتگ ءُ بلوچ چہ وتی اے راجی بامرد ءَ ناآشنا انت۔ شاہو ءَ گوں تلانگ ءَ تانائی ءَ جنگ دیان ءَ سدانی ترک گاڑینتگ ءُ وتی زمین چہ دری ڈونگانی گٹو ءُ مالیات ءَ رکینتگ۔ ہمے گٹ ءَ کہ شاہو ءَ جنگ کتگ، کماش گوشاں ہر وہد ءَ کہ شمالیں گوات ءَ کشتگ، گڑا چہ کوہ ءِ سرا مردمی ناکن رتکگ۔ اے درست ہما ترک سپاہیگانی سڑتگیں لاش بیتگاں کہ ترک لشکر ءَ یلہ داتگ ءُ شتگاں۔ شاہو کوٹنگی نیما دیم پہ تیاب پسو ءِ گٹ ءَ سر بی۔ وہدے ہمے گٹ ءَ کہ گندی تہ کوہ ءِ تہا مزنیں گتانے چہ ہمک نیمگ ءَ بند ءُ بیراں ایں۔ ایشی پترگ ءُ تہا روگ ءِ ہاتر ءَ بس ہمے یکیں راہ ایں، دگہ راہے دیم ءَ بند ایں۔ شاہو وتی مال ءَ ہمے گٹ ءِ سرا گتان ءَ بارت برزا۔ وتی سنگر ءَ گٹ ءِ دپ ءَ برزتریں ٹول ءَ بندی۔ ہمدا پدا بنجیل کن۔ اے گٹ ءَ شاہو ہمے واسطہ دوست کنت کہ یکے وَ اے گٹ ہمک نیمگ ءَ بند ایں نا، چاریں نیمگ ءَ بند ایں، صرف یک راہے۔ ءُ دومی ہمے واسطہ کہ ایشی جہل نیمگ ءَ پدا جہل ءَ مزنیں چراگجاہے، وشیں زیدے پدا۔ اے کمباں کہ ہئورا گورتگ ءُ اشانی تہا آپ ءَ داشتہ، ہر وہد کہ ہئور بیتہ گڑا شاہو ءِ آپدان ءُ آپ جاگہ چو بی اے کمباں، اے کمباں سال شمارا پیش داراں کاں دیمترا۔ ہر جاہے شاک شاکیں، اشی توکا کمب ءَ۔ بلوچی حساب ءَ گیشتر اے منجل حساب ءَ مشہوراں۔ اشاں گوشاں منجل آپدان۔ کمب ہم گوشنت ءُ منجل ہم گوشنت۔ ما انچو کوہ ءَ سر کپان اتیں، باز مزنیں برزیں کوہے، ہمے کوہ ءِ سرا شاہو ءَ گوں ترک لشکراں جنگ کتہ۔ گڑا اچانک کپگا اتیں، گڑا مئے دیما یک ہڈے کپت۔ نی اللہ بزاں یا کہ انسانی ہڈے یا کہ جانوری ہڈے، بہرحال ہڈے ما دیتا۔ بیت کن 700 سال پیش اے واقعہ بیتا ادا، بیت کن انسانی ہڈے ہم۔ شاہو ءِ قصہ ما باز اشکتگ ات۔ شاہو چہ قبلہ اتکا ءُ ہمدا پیشکان ءَ جاہمنند بیتا۔ ہمدا ہمک کوہ ءَ شاہو گٹ گوشنتی۔ سئے نیمگ گٹے، صرف یک راہے۔ تو ما اشکتگ کہ قبر ہمے کوہ ءِ سرا ایں۔ پدا ما دل ءِ خواہش بیتگ کہ ما بریں ہمے قبر ءَ بچاریں کہ اے عظیمیں ہستی یے کہ ادا ہستیں۔ تو ما سنگتانی پجیگ ءَ پکنک ءَ شتیں، ہر روچ ما پروگرام بنائیں۔ ما سر کپتیں کوہ ءِ سرا، سک برز ایں۔ ما پنچ سنگت اتیں، ما سر کپتیں، ما بازیں جہدے کو تاں کوہ ءِ ہما کانٹا رستیں۔ بلے دیمترا کسیں ما دو سنگت سر کپتیں، باقی سئے ءَ سر کپت کت نہ کت، پرچا راہ سک خراب ءَ، ہور ءَ ہراب کتگ۔ تو اودا دگہ راہے ہست ات، کوہ چیرا چہ ما رندا دیتگ ات، ما اے نیمگ سر کپتیں۔ بلے ما سر کپتیں، من ءُ نیاز سر کپتیں برزا کوہ سرا، ما ہمے جاگہ چارتاں، ہور ءَ یکدم ہراب کتگ اتاں، بلے ما شتیں داں کہ دو مزنیں قبر، دوئیں کش مہ کش ءَ مزن، مطلب یکے توکا دو مردم حساب ءَ ءُ یک گونڈیں قبرے سرینا ایں۔ ٹوٹل پنچ قبر۔ گندگ ءَ چو دو آں، بلے چو مزنیں کہ پور پنچ قبر آں۔ یکے توکا دو مردم آں۔ پدا ما اے نیما سر کپتیں چارت، آ نیما ما گوں اودا بلکہ دگہ انچیں جاگہے مارا برسی، چیزے برسی، دگہ چو خاصیں چیز نیست۔ ہمے جاگہ ہستا، قبر ہست اتاں۔ ما پدا کوہ سرا برزا سر کپتیں۔ ہرچ نیما چارت دگہ راہ نیست، سر کپگے راہ کلی ہمے یکیں واقعی گٹ، گٹ پمیشکا کتگ کہ دگہ راہ نیست۔ ما گڑا ہمدا کم چارت، سان کہ جاگہے، بلے ہورا سک خراب کتگ ات۔ تقریباً اے گپ 5 سال بی ما شتگ اتیں ہمے ٹیما۔ دگہ چو خاصیں چیزے نے۔ ما ہمے پنچیں قبراں، یک گونڈیں قبرے، دو مزنیں قبر۔ شاہو ءِ اصل جاگہ، بن اصل جاگہ بیتہ جگین۔ جگین بزاں گوشگ بی ایران علاقہ ءَ، تو گوشت کنے چابہار ءَ چہ 250 کلومیٹر فاصلہ آ جاگہ تی دیما جگین کئیتیں۔ او جگین ءِ نندوک بیتہ شاہو۔ شاہو ءِ بن اصل جاگہ ملک جگین بیتہ۔ شاہو ءَ چی سبب ءَ چہ جگین ءَ لڈتہ؟ اے سبب ءَ چہ جگین ءَ لڈتہ کہ شاہو ءِ اودا ترک ءِ لشکر اتکہ سرکار، ترک ءِ لشکر ءَ گٹہ ءُ مال لوٹتہ چہ جگین ءِ پوریں بازار ءِ مردماں، ایوکا شاہو ءَ چہ نہ بلکیں پوریں بازار ءِ مردماں۔ او جگین ءِ ورنا ءُ کماش درو گٹ ءُ مال ءِ دئیگا گوں ترک ءِ لشکر ءَ تیار بیتگاں۔ ءُ اے گپا چہ شاہو انکار بیتہ، شاہو ءَ گوشتہ کہ اے چیزا ما انکاراں کہ مرچی ما ترکا بدیں مال و گٹا، ترک ہر ماہ سرا، ہر ہفتگ سرا مارا گٹا و مال گئے، یک بدعتی مئے سرا جوڑ بی۔ من چوشیں زوریں بدعت جوڑ کت نہ کناں۔ ترکا چے انکاراں، ہچ وڑا گٹا و مالیا دئیگا تیار نیاں۔ گڑا ورنا و کماشاں جگینیگاں باز شاہو گوشتگ کہ شاہو ترک سرکاری تو بدی، سر گوں سنگا میڑینگ نہ بی۔ گڑا شاہو گوشتہ سر گوں سنگا میڑینگ نہ بی، بلے من میڑینتا۔ پما جگین تنک اتکا، بلے پما زمین تنک نہ اتکا۔ گڑا شاہو ءَ وتی ارد و بار چہ جگین ءَ چست کرا، آخری سیمسر بزاں کہ جاگہ شاہو اودا چہ در اتکا دیم پہ رودرتکی نیمگا۔ چونکہ مئے سنگت ادا شتاں برزا، خیر من و شت نہ کت، من ناکام بیتاں و چیزے حد تک کامیاب بیتاں کہ نیم راہ ءَ ما شتیں کوہیگا۔ اے کوہ سک برزیں و اشی ءِ روگ ءِ واسطہ انی بلاہیں زورے لوٹی۔ آ زور کہ شاہو ءَ مان بیتہ، مرچیگیں دور ءَ مارا مان نے۔ آ کسہ 700 سال ایں۔ 700 سال یک بلاہیں یک دورے، بلاہیں یک وہدے۔ مرچیگیں دور ءِ مردم من گوشاں اے کوہ ءِ سر کپت نہ کن، من گوشاں صد سلام شاہو ءَ بہ بات کہ ماشاءاللہ آ کوہ ءِ سرا شتگ و ہمودا گوں ترک ءِ پوج ءَ جنگ داتگی۔ گوشاں وہدے شاہو چہ ہمے راہ ءِ گڈی منزلاں یک جاہے ترکانی ہالا اشکنت، پہ اشتاپی لڈگا بیت، ہمے وہدا تلانگ و حسن نوک زاتگیں پسانی گراستگیں گرمیں کٹاں ورگا باں، گڑا شاہو گوشی ہلت کنیت، وتا زیت بگیشینیت کہ ترک ءِ لشکر نزیک رستگ، چہ اداں درکائیں۔ گوں شاہو ءِ ہکل ءَ تلانگ گشادی ءَ گرمیں کٹاں تنگ کشیت۔ حسن بیچارگ کٹاں گرمی جاہ ءَ وارت نہ کنت، آئی دپ سچیت، آ ہپ کنت و کم کم ءَ سرکاں کنت۔ شاہو ہمے ندارگ ءَ چارگ ءَ بیت، گوں ہمے ندارگ ءِ گندگ ءَ آ زانت کہ منا سیاہ ءَ وارتگ۔ من تلانگ ءَ نابودے سرپد بیتگاں، بلے نی من زاناں کہ تلانگ چہ حسن ءَ بودیگ تریں مردے، بلے رند ءَ اتڑ ءَ درد نہ وارت۔ آ ٹائم ءَ ارادہ ہمیش کہ ما سر بکپیں کوہ سرا و شمارا ہما جاگہ ءَ، ہما آثار ءَ، ہما قبراں پیش بداریں، بلے چوشیں کہ 700 سال یک بلاہیں عمرے، بلاہیں وہدے، اے کوہ، اے ہورا وارتگاں، اے گواتاں جتگاں، توپاناں جگتگاں، ہما راستیں، ہما راہ گٹ، ہما راہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ مرچی 17 تاریخ و 12می ماہ 2022 ءِ روچ ایں کہ من لہتے سنگتانی ہمراہی ءَ گوں اتکگاں شاہو گٹ ءَ کہ ہمے سنگت اتکگاں تحقیق کنگ ءَ، چارگ ءَ، یوٹیوب چینل بنائینگ واسطہ وتی، چونکہ منا وتی ہمراہی ءَ آرتگ ءَ گوں۔ بہرحال من کہ ادا کہ اتکگاں، من چون چیزے سال ساری بھی ادا اتکگاں، بلے مرچی کہ اے جاگہ کہ مرچی ما اتکگاں، پیسرا ما نہ اتکگاں۔ چونکہ مرچی ما ہمے شاہو گٹ ءِ ہمے جاگہ ماگا و شاہو ءِ ہمے پد و رند کہ چیزے بیتگاں، ما اے چارتگاں۔ من وتی دل ءَ گوشاں کہ شاہو ءَ چون بلاہیں یک تاریخی کارے کتہ و کمال کتہ، ادے آیگا، اے کوہ ءِ سر کپگا و مال ءِ سرگیجگا۔ خیر، 700 سال ساری اے کوہ بلکہ چو نہ بیتہ، بلے کہ مرچی ما اے گندگیں کہ کوہ بہرحال راہ نیست ایں سر کپگ واسطہ۔ مئے سنگتاں کوشش ہم کتہ کہ ما بریں، بلے چونکہ راہ نہ بیتہ کہ ما شاہو ءِ لہتے قبر مردمانی گوشگ مطابق کہ اودا ہستیں، بلے چونکہ سنگتاں کوشش کتہ روگ نہ بیتہ اودا۔ بلے بہرحال ما ہمے گوشاں کہ شاہو ءَ کمال کتہ ادے آیگ واسطہ، ادے نندگا، ادے جنگ دئیگا، اے بلاہیں ہمتی مردمے بیتہ و بہرحال من نیمہ چہ شاہو ءَ من گوشاں کمال کتہ۔ شاہو ءِ قصہ کہ گوں ترکاں بندوک ایں، ایشی ءِ دو قصہ اہمیں قصہ آں یا ایشی ءِ دو اہمیں پہلو آں۔ یکے و ایشی کہ شاہو ءِ بہادری، آئی ءِ دلیری، آئی ءِ گوں ترک ءِ لشکر ءَ جنگ دئیگ، گوں کسے وتی زمین ءِ سرا ٹیکس یا بھتہ یا گٹ و مالیت نہ دئیگ، اے قصہ آئی ءِ مارا بامردی و بہادری ءِ قصہ نشان ءَ دات کہ آ راجدپتر ءِ تہا نمیران انت۔ و اے قصہ ءِ دومی پہلو ایش انت کہ ادا شاہو قصہ وتی ہما بہرزند کہ بیت تلانگ، تلانگ ءَ ڈالچار کن، آئی ءِ جاگہ یک ہزگاریں مردمے ءَ گوں سانگبندی کن کہ آخری و گڈی وہد ءَ قصہ آ شاہو ءَ جنگ ءِ وہد ءَ دروہیت و تچی پدا قصہ ہما ڈالچار کتگیں گوہرزند تلانگ قصہ شاہو ءِ گوما جنگ کن۔ تو اے دو قصہ اہمیں پہلواں قصہ، قصہ باز نامدار کتا کہ داں روچے مرچی آئی ءِ شعر و آئی ءِ قصہ داستان ہست و مشہور۔ گڑا ہمدا ترک ءِ لشکر کہ وہدے جنگ ءَ گندیت و کہ شاہو نی مارا گوں باقاعدہ مڑگ واسطہ تیار انت، آ ہچ وڑا سلاہ کنگ ءِ حق ءَ نہ انت، گڑا ترک ءِ ہما کمانڈر کہ پوج ءِ مستر بی، آ آواز دنت و شاہو ءَ گوشی کہ منا تئی جند ءَ گوں ہچ وڑیں دشمنی نیست انت۔ تو چش کن وتی مال ءَ من ءَ بدے و من پدا واتر باں رواں وتی ملک ءَ و تو بنند ہمدا، منی تئی جند ءَ ہچ وڑیں دشمنی نی۔ بلے شاہو ہما بامردیں مرد بیت کہ آ اے گپ ءَ انکار کن، گوشی وہدے کہ جنگ چڑتہ گڑا من وتی مال ءَ نہ دیاں۔ مال بگرے ہما بلوچی ءَ بھی باز بتل انچیں جناں کہ وہدے کہ مال ءِ جاگہ بیتیں گڑا اودا سر ءِ روگ بھی جائز۔ ما باز کوشش و جہد کت کہ ما شاہو ءِ قبر ءَ شوہاز بکنیں و در بگیجیں، ما اودا سر ببیں، بلے چوش کہ شاہو ءِ قبر ءَ ما رست کت نہ کت، بلے شاہو ءِ زید و چیدگ ہمیشاں ما شمارا پیش دارگیں۔ گلیں چاروکاں، اش ات مرچیگیں مئے ویڈیو۔ اگاں شمارا مئے ویڈیو دوست بیت، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے۔ شمئے لک منتوار ایں۔